جمالدینی، نیشنل پارٹی نوشکی سابق ڈسٹرکٹ انفارمیشن سیکرٹری، گوں شما مروچی مخاطب اوں۔ من گزشتہ 12 سال آ شکست نیشنل پارٹی تا بوتگوں، مختلف عہدان سرا بوتگوں اور اے 12 سال آن تا مئے پارٹی کمٹمنٹ شکست یا ڈکوک نہ بوتگ، اما ہر وڑ ءِ تا پارٹی ءِ پیغام ءَ، پارٹی ءِ کاز ءَ دیما برتگ انت۔ نیشنل پارٹی یک ورکر نے جماعت ءِ بوتہ، یک ورکر کلاس ءِ پارٹی ءِ بوتہ، اور لیکن انون بدقسمتی ءَ شہ گوشگ ءَ مجبور ان کہ نیشنل پارٹی انون اول ءِ آ پارٹی نہ منت۔ انون نیشنل پارٹی کہ است، نیشنل پارٹی تا سینیارٹی اے چیزان انون یال کنگ نہ بی۔ اما میڈیا حوالہ تا وتی پارٹی ءِ موقف ءَ ہر وڑ ءِ تا کہ است اما وتی پارٹی ہائی لائٹ کرتگ، ترجیح داتگ۔ لیکن بدقسمتی تا پارٹی ءِ تا آ کہ جمہوری رجحانات آتا تند آوان سرا قدغن جنگ بو، ہر وڑ ءِ تا ہمارا اگنور کنگ بو، کارکنن ہر وڑ ءِ تا ہمارا اگنور کنگ کوشش کرتنت اور اگنور کرتنت ہر حساب ءِ تا۔ تو مروچ اے اسٹیج آتا گوں من کہ است، اے گوشگ ءَ مجبور ان کہ نیشنل پارٹی آ نیشنل پارٹی نہ انت کہ آ کہ است آ پارٹی کہ شہید فدا ءِ پارٹی اتت۔ اے پارٹی کہ است، گزشتہ کہ است، ادوار انت یک جوانیں پارٹی بوتہ، یک ورکر کلاس انت، غریب عوام پارٹی بوتہ، لیکن انون ایشی تہ سرمایہ دارانہ رجحانات زیات بوتگ انت پارٹی ءِ تہ، سرمایہ داران اور آوان زیات ترجیح دئیگ بی، آوان مراعات ہم زیات دئیگ بی، ہر حساب ءِ تہ کہ است آوان چیو کنگ بی، لیکن ورکران خاطرہ، غریبان خاطرہ انون ایشی تہ نے۔ پرچے کہ پارٹی ءِ تہ ڈسٹرکٹ لیول ہما دیستگ انت مسلسل رشتہ داری ان فوقیت دئیگ بوتہ، اقربا پروری ان فوقیت دئیگ بوتہ۔ پارٹی ءِ کہ است غلط نیمگ ءِ، غلط رجحان ءِ نیمگ برگ کوشش بوتہ۔ شاہی بازیں ہم مئے سنگت، جوان جوانیں سنگت، قابل، باصلاحیت سنگت کہ است اگنور بوتنت اور آوانی دل پدرد بوتنت، آ مایوس بوتنت، کنارہ کش بوتنت۔ من ہمے رجحاناتانی شہ وجہ کہ است انون نیشنل پارٹی نوشکی ءِ کہ است من یک رکن اوں، شہ رکنیت ءَ کہ است من مروچی مستعفی بئیگ ءِ اعلان ءَ کنین۔ شہ مروچی ءَ پد نی گوں نیشنل پارٹی ءَ ہچ تعلق نہ بی اور من کہ است وتی دیم ءِ لائحہ عمل ءَ وتی وڑ طے ءَ کنین۔ نیشنل پارٹی یک غریب آنی ورکر کلاس ان جماعت ءِ بوتہ۔ شہید فدا دشتی، شہید مولا بخش دشتی کونین عظیم انسان پارٹی تہ بوتگ انت۔ لیکن بدقسمتی ءَ کہ است مروچیں پارٹی آ پارٹی نہ منت۔ گزشتہ اے 2.5 سال ءِ حکومت اور 5 سال ءِ منسٹری انت ورکران خاطرہ ہچی نہ بو، بلکہ چند ان ذاتان خاطرہ بو، ہر وڑ ءِ تاوان نوازینگ بو۔ من شمے بنیاد ءَ کہ است مروچ وتی استعفی ءَ۔